محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کو نے شخصیت ایک آواز پاس ہے او دعوت دا اسلام ورکل، دعوت دا لا الہ الا اللہ ورکل، طول عرب دا ایک یو محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دشمن جوڑ شو، مخالفت ہو گئی. زدا وے حق پرس خلق، دیندار خلق، نیک عملا، با عملا، صالحہ، دے تبھی مشکلات ڈیر، پریشانیاں نے ڈیر، مسئلے ڈیر، لیکن عزیزان محترم دا آخر ریزلٹ گو رہی کائنات رب آخرہ کے فتح امدیلا ورکائی لگیا دے جتا واسر سبحان اللہ نوش واسرہ دا ایک یو یوازی ولی نہیں رب فتح ورکی دیلا ولی دا ایک یو ولار دے خودے پا حق باندے او دا لکون کسان اخری شکست ولی دا دی نیتون ٹکنا دا دی عملون ٹکنا دا دی کارون ٹکنا کائنات رب برکت التا ورکئی، کامیابی التا ورکئی، فتح التا ورکئی، چرتوی اخلاص، چرتوی نیت ٹک، چرتوی عمل ٹک، نو محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تنے تنہا ادرے دل دعوت اسلام ورکل، دعوت لا الہ الا اللہ ورکل، مخالفت کے لکنا آغا اسلام دشمنان ادرے دل مقابلہ دا محبوب پیغمبر و کل سمقابلہ اس پیغمبر کو نیچا کر دیا جائے، اس کو گرا دیا جائے، اس کو ڈیگریڈ کر دیا جائے، مشن سے ہٹا دیا جائے، لا الہ الا اللہ کی تحریک کو ختم کر دیا جائے. زدا ویم ابیوان محترم مشن دا محبوب پیغمبر پاک، تحریک پاک، پروگرام پاک، دعوت پاک، نو کائنات رب آغا کفر لان دے کل محبوب پیغمبر پا کائنات کے اچت کرے دے سوک چی پوش ہو لگو جدا واسا نکتے در کوم لگی آئے نو جدا واسا را اللہ اکبر کبیرہ. مقابلہ کے ولار ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ، دا قریش سرداران، عرب سرداران، سرمایہ دار، جاگیردار، لیکن عزیزان محترم آغا دا بتان و عبادت کولو والا محبوب پیغمبر دا یو رب عبادت کولو والا. اللہ اکبر کبیرہ. نو رب بیا فتح ورکل، حق پرس لا ورکل، توحید والا لا ورکل، رب فتح کامیابی ورکل، آغا محبوب پیغمبر لا ورکل. عزیزان محترم رب فتح ورکولو باندے رالل محبوب پیغمبر لے ورکل، دا محبوب پیغمبر دا حق پا مشن چکلا، دا تور حبشے بلال میدان تراؤتل، سا عظمت دا حضرت بلال نے محبوب پیغمبر دا حق مشن واغستل، حق پرچاریو کل، حق عقیدے واغستل، دا احد احد اعلانو کل، نو کائنات رب آغا رحمت ورکل، برکت ورکل، حضرت بلال لے ورکل، دا حبشے آغا تور لے ورکل، سا برکت رب ورکل، قدمونا پزمک آلی او دا پو کشار کائنات رب پا جنت کی آوری لگیا. اللہ اکبر کبیرہ. دیتا حق وے لے کے گی، دیتا سچ وے لے کے گی. ہاں نوالار پا حق محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ظلم اشول، جبر اشول، محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم لون لطلاقون ورکڑے اشول،
هغه مابو پیغمبر صلی الله علیه وسلم بدن مبارک باندې لری لرا کړی شول هغه مابو پیغمبر صلی الله علیه وسلم بدن مبارک باندې خاک اری لرا کړی شول هغه مابو پیغمبر صلی الله علیه وسلم دندان مبارک شهید کړی شول هغه مابو پیغمبر صلی الله علیه وسلم چا ورته کاهن ویل چا ورته مجنون ویل چا ورته جادوگر ویل الیاذ بالله محبوب پیغمبر خان ڈیگریڈ کولو کوشش وسو اللہ لیکن محبوب پیغمبر پہ حق ولار حق لارا باندے ولار حق مشن باندے ولار کائنات رب اعلان نہ فرمائے اے محبوب پیغمبر دا کفر کئی مخالفت دشمن کئی مخالفت منافق کئی مخالفت اے محبوب ستا اشارے لارا اے محبوب پیغمبر ستا پشان کے کئی گستاخیانے دی خیال لے محبوب پیغمبر شان مقام عظمت دا با کم جھی لیکن ذرہ اعلان کو ما ورفعنا لکا ذکرک اے محبوب پیغمبر منستا عظمت شان مقام بطول کائنات کے اوچت کرے دے اوچت واسرہ سبحان اللہ نور جدا واسرہ جسے وہ اٹھانے پہ آئے کوئی نیچا نہیں کر سکتا ہے جسے وہ نیچا کرنے پہ آئے کوئی اٹھا نہیں سکتا ہے اللہ اکبر کبیرہ زداویم عدیدان محترم سا عظمت سا مقام آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم عدیدان محترم آغا دشمن ارادے پروگرام منصوبہ بندی پلان دغا محبوب پیغمبر دعوت ختم شی دعوت اسلام ختم شی دغا دعوت او دا تبلیغ کار ختم شی آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نارن لڑی کری شی آغا محبوب پیغمبر خلاف دا قتل سادے شنا تیار شی اللہ چی دغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دادی شہید کری شی بس کیسا ختم خلاص زدہ وے مہا عدیدان محترم دادا آغی سادش من صبح لیکن بل طرف تا آغا کائنات ربم اعلان فرمائے مکرو و مکر اللہ تاسمو کوئی تدبیر زم کوم لگیا ام تدبیر خود تدبیر زما غالب رات لو والا نے جدا واسر سبحان اللہ يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون كفر داغواري رب فرمائي اسلام داغ شم ملكو هاي لیکن کائنات رب ملان و فرمائل یہ تر قیامت جلنے کے لیے آئی ہے یہ روشن رہنے کے لیے آئی ہے یہ جگمگانے کے لیے آئی ہے لگا لو اپنا زور صرف کر دو اپنی قوتیں اگر ایک طرف شیطان ہے تو سن لیجئے دوسری طرف رحمان موجود ہے غلبہ رحمان کا ہونے والا ہے شکست شیطان کو ہونے والی ہے ضروری نہیں ہے ارسڑے پوئیشی سوک پر نکتو پوئی گیا اگر اوچھتا آواز سارا آئے دا دن طالبان کو اوچھتا آواز سارا مدرسے طالبان کو اوچھتا آواز سارا ناس علماء اوچھتا آواز سارا اللہ اکبر کبیر علیان محترم زداد امراشی او گوری کنم آغا کائنات رب آغا رحمان آغا رحیم ذات دا کفر سادشن باوجود دا مشرکین سادشن باوجود دا منافقین منصوب باوجود کائنات رب عظمت ورکل مقام ورکل شان ورکل آغا محبوب پیغمبر ظلم تشدد بربریت عرصہ برداشت کل
پریوان محترم اخبل بدل مبارک لہو لوہان کل جب طائف پر سفر کے آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تمرا کانی عمر علیہ شوال تمرا کانی مابو پیغمبر بدل مبارک نا چکل دوین فواری جاری شوال دا محبوب پیغمبر پانی مبارک دوینو نا دکی شہیری محبوب پیغمبر بے ہوش پریوتل او چکل ہوش رالل آغا محبوب پیغمبر خیرو نا کل بدعاو نا کل آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم لاس جب کل او کائنات رب پا حضور دعاو کل الہ العالمین نلچا زمادہ حال کر دے رب ہدایت ور عطا کا امولا سوک سے پیڑا را کی ہائے منگولا ٹول خاندان باہر را ہو باسو استاد دمرا جرت ہمت ہائے محترم آغا محبوب پیغمبر عظمت سمکام آغا محبوب پیغمبر رحمت سمکام زکا کائنات رب اعلان فرمائل وما ارسلناک الا رحمت ابو پیغمبر بخیرے سنگو کی چھ اگر رحمت جوڑ کرے را لگے لئے شوے دے جدا واسرا ار سوک دی تکلیف زان نہ نور کئی زخ غالیب محبوب پیغمبر عاشقان ہوتا وے ماں ار چا سکار دے آغا پوشا قبر پوشا آغا پوشا سبا کدھا محبوب پیغمبر لاس مبارک حوض کوثر اوبن نگواری غلی دی کینی سوک واری اچتا واسرا چھ من کائنات رب آغا محبوب پیغمبر تا پیشو حوض کوثر جام لپارا ہائے او محبوب پیغمبر دا سو گوری او محبوب پیغمبر فرمائے سب اختر عشق کی خبر قوم لگے محبوب پیغمبر فرمائے تا آغا نوے زما ذکر با کی دل تا دا خوشالے سر با سبحان اللہ وے او منگر دوی او محبوب من آغیو محبوب من آغیو سا ذکر بکیدل زمون زبا خوشحال چول او من دا خوشحالینا رب ذکر بکل او رب ذکر بم زکا کول اے رب تانم قربال دمرا عظیم پیغمبر چی دے را کرے دے نظمون دا جبین اللہ ذکر نبو وطل رب تانم قربان کدا سے محبوب پیغمبر دے را کرے اللہ اکبر کبیرہ عزیزان محترم آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم عظمتن و سمکام دمرا ظلم تشدد بربریت دا عرص برداش کل بیام دعا دانے ورکی لگیا دے نو رب او قتل اے محبوبہ دندان مبارد شہیدان کل مشن دے پرے نخول دا اخپل مکی نہ خلق کو باہر کئی ہجرت باندے مجبورہ کئی مشن دے پرے نخول پا غار سور ہوندے غر کے دیش پہ پتیاروں کے بے سرو سامانے پا عالم کے دے تلر کل مشن دے پرے نخول لا الہ الا اللہ صدا گانے دے پرے نخول ہاں کم کم تاثرہ دا آغا ظلم نامی نحب نسول تا حق مسن دا لا الہ الا اللہ دعوت برے نحوال کیا سمجھتے ہیں آپ آپ یتیم ہیں کیا آپ بے سہارا ہیں کیا آپ کا کوئی پوچھنے والا نہیں ہے ایسی بات نہیں ہے میرے محبوب میں تو صرف آپ کا صبر چیک کر رہا تھا ماں کو خالی محبوب سا صبر کا قتل اے محبوبہ تا خو دمرا صبر اوکل چھ ٹول کائنات رجم شید آگے صبر بیام ستا صبر تا نہ رسے گی لگ جا دمرا صبر آغا کائنات رب عبدان محترم
محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم پتا سے حالات کیم دعا گانے تا او قتل اللہ اکبر کبیرہ آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اگران محترم سا عظمت زمکام آغا غار سورکتا لالل رب دغا خلق دغا ظلم تشدد بربریت کولو والا او زد لا الہ الا اللہ دعوت نور کولو والا اقرار اعلان کولو والا آغا محبوب پیغمبر اللہ اکبر کبیرہ زداد مہا عزیزان محترم رب امتحان واغستل محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم صبر تو قتل سا عظمت سا مقام محبوب پیغمبر غار حرا تلالل سا عظمت سا مقام آغا غار حرا کے بس حضرت جبرائیل امین رالل او چکل رالل وحی رولل آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حالات بدل شوال بس کورتا رالل او چراہ رسیدل زمیلونی زمیلونی اے ختیجہ مجھے کمبل اوڑا دے ہائے ختیجہ تل کبرا رضی اللہ تعالی عنہا دم محبوب پیغمبر کور والا محبوب پیغمبر رالل او ختیجتا ہوئی زمیلونی زمیلونی مالا رضائی راکا مالا کمبل راکا مالا سادر راکا ہائے سیدہ ختیجہ الکبرہ رضی اللہ تعالی عنہا دیوان محترم آغا محبوب پیغمبر حالات و قتل و فرمائل اے محبوب پیغمبر غم مکوا فکر مکوا اللہ رب العزت استال نور عظمتنا درکول والا دے تسلی والا ورکا ہائے غم مکوا فکر مکوا اللہ رب العزت بتا آزمائش کے دیر نہ اچھائی ولے زکا تسلہ رحمی کولو والا ہے زکا تم مہمان نواز ہے زکا تو دب آسراو خلقو دبودگانو او دب مشارانو سپلگیرو بوج پخپل اوچھتو والا ہے اللہ اکبر کبیرہ چرتا مو گروہ سوکچا سر کمک کئی چانس پندو کے والی اچت کی خدمت کئی داغی بکار راشی بس پوچھا دادا محبوب پیغمبر پسیرہ دراؤان دے سوکچا خم مہمان نوازی کئی پوچھا دادا محبوب پیغمبر پسیرہ دراؤان دے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ ستاویم عبیوان محترم آغا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم عظمت شان سمکام بس بیاد دا طول حالات واقعات محبوب پیغمبر پشان کی گستاخیانی آغا دیگریت کول دا عرص ظلم تشدد بربریت دا زخمی کیدل دا لہو لوحان کیدل دا وینون دا کیدل دا طول معاجرون پس بس قدرت پجوش کے را غلے دے